السلام عليكم. فبالنسبة للدرس سيكون عن كيفية تمييز بين المذكر والمؤنث، بمعنى كيفية معرفة هل الكلمة مذكر أو مؤنث. إلا شفتوا في الدرس اللي قبل من هذا كنت دويت على لا مارك دو فيمينا، يعني العلامة ديال المؤنث. كون نجوت لو او، فاش كنضيفوا هذيك لو او فمعنيتها هذيك الكلمة فهي مؤنث. إليكم بعض الأمثلة. Un étudiant يعني طالب. Une étudiante طالبة. Un professeur مدرس. Une professeure مدرسة. Un ami صديق. Une amie avec E صديقة. Un petit صغير. Une petite صغيرة. Le masculin et le féminin d'un nom sont parfois des mots différents، يعني لا يكتبون بنفس الطريقة. masculin يعني مذكر. le frère الأخ. le livre الكتاب. le lapin الأرنب. le ballon الكرة. دابا نشوفوا لي نون اللي هما féminin، يعني الكلمات المؤنثة. la sœur الأخت. la tomate الطماطم. la girafe الزرافة. la table المائدة. ولكن باش تعرفوا تميزوا ما بين هاد الكلمة واش هي ماسكولين ولا فيمينين، غادي تشوف هاد لي ديتيرمينون واش ان ولا لو ولا il. هادو ce sont des déterminants masculins يعني مذكر. إلا بدات بهم الكلمة فيعني هذيك الكلمة مذكر. إلا كانت عندنا une la elle فمعنى أن هذاك لو مو فهو féminin يعني مؤنث. parfois أحيانا ما كتكونش هذيك البداية، فسأعطيكم قاعدة عامة une règle générale التي ستساعدكم على التمييز بين المذكر والمؤنث. هذه c'est une règle générale mais لكن هناك استثناءات. في أغلب الأحيان هي مهمة، قد تساعدكم على التمييز بين المذكر والمؤنث. En général ça fonctionne. La règle c'est بالنسبة للكلمات المؤنثة غتلقاوها كتنتهي بالتي اي او ان. سيون. اس اي او ان سيون. اس اس اي او ان سيون. u r e ur. i l l e il. ad e ad. t e t e t t e et. بالنسبة دابا les noms qui se terminent par i e r i o n on o i r war e m e n t aimant e a u o a g e âge. هادو كلمات كيكونوا masculin يعني مذكر. بعض الأمثلة عن الكلمات المؤنثة يعني le féminin. sion une traduction يعني الترجمة. une invitation دعوة. une présentation تقديم. une corruption رشوة. sion sion. une révision مراجعة. une provision تزود. une vision رؤية. sion. une mission مهمة. une passion شغف. une discussion نقاش. ure une nature الطبيعة. une nourriture الأكل. une facture فاتورة. une écriture كتابة. une signature إمضاء. une lecture قراءة. ille il. une fille فتاة. une famille العائلة. une vanille
الفانيلا. ADE ad. Une salade سلطة. Une promenade نزهة. Une ambassade السفارة. T une vérité حقيقة أو صراحة. Une beauté جمال. Une réalité حقيقة. ETTE et. Une bicyclette دراجة. Une raquette مضرب. Une maquette نموذج. كيف ما قلنا قبل باللي باش كتعرفوا لو مو يعني الكلمة واش هي مؤنث ولا مذكر ديما كتشوفوا واش كاين هذاك لو ديتيرمينون واش ان ولا اون. هنا عندنا ان يعني مذكر. IER إيه. un tablier وزرة. un menuisier نجار. un métier عمل. ON on. un bouton زر. un couchant خنزير. un coton قطن. OIR وار. un miroir مرآة. un couloir ممر. un trottoir رصيف. un tiroir درج. un mouchoir منديل. EM ENT aimant. un événement حدث. un changement تغيير. un établissement مؤسسة. un empêchement عائق. un gouvernement حكومة. EAU eau. un château قصر. un chapeau قبعة. un bateau قارب. un marteau مطرقة. un oiseau طائر. AGE âge. un massage تدليك. un message رسالة. un chauffage تدفئة. un ménage تنظيف. un passage مرور. فكيف ما قلت لكم قبل فهاد القاعدة ما كتمشيش على كاع الكلمات يعني كاع لي مو. فإلا جينا نشوفو كلمات كاينين كلمات كيساليو بآج وماشي مذكرة مثل مثلا اون ايماج اللي هي الصورة أو اون بلاج اللي هو البحر إلى غيرها من الكلمات. فهذه أمثلة بإمكانكم أنا أعطيتها لكم وانتم بإمكانكم أنكم تبحثوا وتستخرجوا كلمات أخرى وأمثلة أخرى. فهذه قاعدة غتفيدكم بزاف في التمييز بين المذكر والمؤنث.